میں فرحان گل، تہاݙا ہوسٹ، ایں ٹائم موجود ہاں ٹبی قیصراݨی سبزی منڈی تے۔ ساݙے کٹھے ہک شہری موجود ہن ٹبی دے، اساں انہیں کن پچھسوں مہنگائی دے بارے۔ جناب، مہنگائی دے بارے تساں کیا آہدے ہو؟ ایں ٹائم مہنگائی دی پوزیشن کیویں ہے؟ مہنگائی دی پوزیشن ایویں جو آلو ہلکے توں ہلکا تقریباً 140 روپے کلو۔ کلو۔ جی ہاں۔ وصل دی پوزیشن ایں ہے، وصل دے سامݨے لاتھن تے چھوٹے چھوٹے وصل ہن، لیکن وہی 150 تے کلو لائی کھڑے۔ سبزی کوئی وی 100 کولوں گھٹ کونی۔ جی۔ جیڑھا کدو شریف ہے، 50، 40 تے کوئی نہ گھندا، اڄ اوندی قیمت 120 روپے ہے۔ نہ سی واقعی شریفیں دی جتھاں نہ شریف آ ونڄے، بھاویں او شے جیجھی وی ہووے، اوکوں مہانگا کر ݙتا ویندے۔ ایندے ثبوت اڳے وی ساݙے کن موجود ہن۔ اور بھائی ہوݨی آہدے پن کدو شریف تاں پچھے مہنگے تاں تھیوݨے ہن سی۔ کوئی سبزی کھاوݨ تے غریب کوئی سبزی نہیں کھا سڳدا۔ جی۔ اتنی مہنگائی ہے۔ پچھے اگر ایہا مہنگائی رہ ڳئی تاں ہر شے گھرو گھر سامان ویچوں تے سبزی کر کے اساں کھا سڳدے ہیں۔ تہاکوں کیا لڳدے، اڄ کن 6، 8 مہینے پہلے مہنگائی زیادہ ہئی یا ہݨ زیادہ ہے؟ پہلے گھٹ ہئی۔ پہلے گھٹ ہئی۔ پہلے گھٹ ہئی، ہݨ زیادہ تھیندی ہے۔ کیوں حکومت یا کوئی وݙے جیڑھا وی عہدیدار ہن، او اگر ایں ڳالھ تے ایکشن لیون۔ ضرور سئیں، انہیں دا فرض بݨدے، انتظامیہ دا فرض بݨدے۔ ہک غریب بندہ ایں ٹائم مسائل دا شکار ہے، ہک آمدنی کائنی اور اوندے اتوں مہنگائی نے انہیں دا جیوݨ دوبھر کیتا ہوئے۔ فرحان، میں ایں ٹائم موجود ہاں ٹبی قیصراݨی منڈی دے اتے۔ اے دوست ساݙے نال موجود ہن سیف اللہ۔ تاں ٹبی قیصراݨی منڈی دے اتے کافی عرصے کن اپݨا ہک سٹال لائی پئن۔ تے اساں انہیں کن جائزہ چیندے ہیں، انہیں دوستیں دا مہنگائی دے بارے کیا تاثرات ہن، انہیں کتنا محسوس کیتے کہ پہلے کیا مہنگائی ہئی، پہلے چیزاں کیویں ملدیاں پیاں ہن اور ہݨ کیویں ملدیاں پئن۔ جناب سیف اللہ بھائی، ݙسیسو پہلے گھی، آئل، صابݨ، اے چیزاں پہلے کیویں ہن، ہݨ کیڑھے ریٹ تے ہن؟ آئل جیڑھا ہے نا، جی۔ اے آئل ہے۔ جی۔ اے پہلے 550 تک ڳئے۔ جی۔ ہݨ ایندی قیمت ہے 500 روپے۔ 500 روپے۔ جی ہاں۔ اے صرف 50 روپیہ ڈھٹھے۔ ٹھیک ہے۔ تقریباً اے کوئی 10، 15 ݙیہاڑ تھی ڳئے ایندا ریٹ ڈھٹھے۔ صحیح ہے۔ پہلے ایندا ریٹ زیادہ ہے۔ اڄ کن 6، 8 مہینے پہلے ایندا ریٹ کیا ہوندا؟ ایندے اڄ کولوں 6 مہینے پہلے تقریباً اے ہئی 400 دے نیڑے ہئی۔ 400 دے قریب ہئی۔ ہاں، 400 دے قریب ہئی اے۔ صحیح ہے۔ ایویں سر تہاݙے کن موجود ہن اتھاں سٹال دے اتے، کیمرہ مین اگر ݙکھاون تاں اے چاول موجود ہن سر۔ چاول تاں سر ٻہوں مہنگے ہن۔ ہݨ ایں ٹائم انہیں دا موجودہ ریٹ کیا ہے سی؟ موجودہ ریٹ جیڑھے ساݙے کولوں پوائنٹ ہے جیڑھا، مطلب اے ٹوٹا چاول ہے، ساݙے اپݨے علاقے دا چاول ہے، ٹوٹا چاول جیڑھا ہے۔ جی۔ انہیں the rate ہے تقریباً ہݨ جیڑھا ہے 90 روپے کلو۔ 90 روپے کلو، اے عام ٹوٹا چاول ہے؟ عام ٹوٹا ساݙے جیڑھا علاقے دا ہے۔ صحیح، تے اچھی کوالٹی؟ باقی جیڑھا اچھی کوالٹی والا بالکل چنڳا جیڑھا چاول ہے، انہاں 250 روپے ریٹ ہے۔ 250 روپے؟ جی ہاں۔ کلو؟ کلو، 250۔ ایں کن پہلے 6 مہینے پہلے انہیں چیزیں the rate کیا ہے؟ پہلے ریٹ گھٹ ہن سئیں، ٻہوں سارے گھٹ ہن۔ تقریباً ایہو جیڑھا چنڳا چاول ہے، ساکوں 150، 170 روپے ملدا ہے۔ 170 روپے یا 150 تک اے چاول پہلے ملدا رہ ڳئے۔ جی، جی ہاں۔ ایندا مطلب پچھلے 4 کن 6 مہینے اچ مہنگائی تقریباً اپݨی پراݨی کیفیت کن ترائے گنا زیادہ ودھ چکی ہے۔ جی ہاں۔ اساں ایں ٹائم موجود ہیں ٹبی قیصراݨی سبزی منڈی دے اتے۔ تے ایں ٹائم منڈی دے اتے جیڑھے ریٹ چلدے پئن سبزیاں دے، اوندے حوالے نال اساں دکانداریں کن پچھسوں، رائے گھنسوں انہیں دی۔ اور اے دوست ساݙے نال موجود ہن، اتھاں سبزی منڈی دے اتے انہیں دا ہک سسٹم چلدا پئے۔ اساں انہیں کن پچھسوں کہ انہیں چیزیں دے ریٹ کیا کیا ہن۔ بھائی جان، اپݨا ناں ݙسیسو سر؟ محمد شریف۔ محمد شریف۔ جی۔ بھائی جان، ایں منڈی تے کتنے عرصے کن آندے پئے ہو؟ کم از کم آندے پئے ہوں، ساکوں 18، 19 سال تھی ڳئے۔ ماشاءاللہ۔ ہر منڈی دے اتے یعنی کہ ساݙا کاروبار۔ ہر منڈی تے؟ جی، جی۔ اچھا سر، اے چیزاں جیڑھیاں تساں رکھی ٻیٹھے ہو، انہیں دے ریٹ ساکوں ݙسیسو، انہیں کیویں لائی پئے ہو؟ اے سئیں کدو اسی 100 روپے کلو لائی پئے ہیں۔ 100 روپے کلو سئیں؟ جی، جی۔ اچھا سر۔ ٹماٹر وکیا پئے سئیں 220، 240۔ 220 کن 240 روپے کلو دے درمیان۔ جی، جی۔ اور کریلے نال پیندے؟ جی ہاں، کریلا وکدا پئے سئیں 140 روپے۔ 140 روپے کلو کریلا۔ جی ہاں، جی ہاں۔ اور گوبھی سئیں؟ 160 روپے۔ 160 روپے کلو۔ جی، جی۔ اچھا، نال تہاݙے کنے سبز مرچ ہے سر، اے کیویں ݙیندے پئے ہو؟ سئیں، اصل اے پئے سئیں 100 روپے پا۔ 100 روپے پا۔ پا، 350 روپے کلو۔ 350 روپے کلو۔ جی، جی۔ اور بیگن یعنی کہ وتاؤں؟ وتاؤں 80 روپے، 100 روپے۔ 100 روپے وچیندے پئے، 80 روپے کلو وچیندے بیٹھے ہو۔ جی، جی۔ ایں کن پہلے بھائی جان، پچھلے سال جی ہاں۔ ایں سیزن دے وچ انہیں چیزیں دے ریٹ کتھاں ہن؟ تہاݙے اندازے وچ؟ ٻہوں ڈاؤن ہن سئیں۔ ݙینہہ ݙینہہ یعنی کہ اتنی تھیندی ویندی ہے، سمجھ نہیں آندی پئی۔ اچھا۔ جی ہاں، ایں چیز دے وی ہݨ ٹماٹر ساکوں ملیا پئے وے، اے لئی پئے 3000 روپے دی شیل، اوندا وزن تھیندا پئے 16 کلو، کلو کھن ٻیا ڳلیا ہویا، 15 کلو ہے، اوکوں کیویں ویچن؟ کرائے، خرچے، ہر شے نال آندی ہے۔ اور ریٹ لسٹ تے کئی ویلے کتنا ݙیندن، کئی ویلے کتنا، صحیح تعاون نہیں پئے کریندے۔ انہاں دا حق بݨدے اتھاں تونسے منڈی دے وچ ریٹ لسٹ صحیح کرواون۔ ریٹ لسٹیں دا ہی مسئلہ ہے۔ جی جی، ٻہوں مسئلہ ہے جی تاں۔ صحیح ہے۔ ٻہوں سارا مسئلہ ہے۔ اور دیہات ہاں، پہلے جیڑھی مطلب کہ ایں ٹائم مہنگائی دی پوزیشن ہے، جی، جی۔ اوندے مطابق تساں پہلے، ہک سال پہلے زیادہ سوکھے ہاوے، 8 مہینے پہلے یا ہݨ زیادہ؟ نہ، نہ، پہلے ٻہوں سوکھے ہاسے جی، پہلے ٻہوں روٹین ہے، ایہو گاہک خوش تھی کے ڳئے نا، ٹماٹر وکدا رہ ڳئے 80 روپے، 70 روپے، 50 روپے، 60 روپے، ہݨ ڳیا کھڑے 240 روپے تے۔ جی۔ جیڑھے ساݙے نال 3000 روپے دی شیل لیندن، اساں کیویں ویچوں؟ ساکوں اوہا سمجھاون، اوندا وزن ݙیکھن۔ پہلے او منڈی دے اتے معائنہ کرن، اوندا وزن تولن، ہلکا کڈھواون ستھری شے دا۔ صحیح۔ ولا انہیں ریٹ لسٹ ݙیون۔ جی۔ اے تاں اپݨی مرضی تے ریٹ لسٹ ݙیون، ولا ویچݨ واسطے عذاب ہے، شہراں اچ عذاب ہے، اساں اتھاں تاں عذاب کھانے ہیں۔ جے کوئی ݙسے نے 240 روپے کلو، ناراض تھیندے۔ جی۔ ڳالھ تاں اے، ساݙے نال تاں تعاون کوئی نہیں تھیندا پیا۔ جی۔ سب خسارہ آندے، اوندے وچوں ݙیکھو سئیں، او وی ایندے وچوں نکتا ہویا ٹماٹر، اے وی ٹماٹر ہے۔ جی۔ ریٹ ہکے تے آیا پئے۔ تاں آکھݨ دا مقصد اے ہے دوستو کہ منڈی دے جیڑھے اے دوست ٻیٹھن تے حضرات، جی، جی۔ انہیں دا قصور کینی۔ اے اتوں کن جیویں انہیں کوں چیز ملدی پئی ہے، اے ہک جائز نفع رکھ کے تے اڳوں فروخت کریندے ٻیٹھن۔ ایندے وچ اگر انوالو ہن تاں او حکومتاں ہن، تاجر ہن، اور کجھ انہیں دوستیں کن ریکویسٹ ہے جیڑھے اڄ کن 4-5 مہینے پہلے مہنگائی دے بارے ٻہوں زیادہ ڳالھ کریندے ہن، اڄ کل او خاموش کیوں ہن؟ او جواب ݙیسن، اساں انہیں دے جواب دا